دروت و درہبات شرپمندیں چاروک و گوشداروکاں، من اسحاق خاموش، ہر ہند و جاگہ نشتے وش و دراہ و سلامت باتیت۔ امروز بہاراں باتیت، گم گڑتی مگنداتیت۔ شرپمنداں، مرچی ما گپ جنیں مبارک قاضی ءِ شاعری ءِ پگر و بنگپ ءِ سرا یک نگاہے شانک دی۔ اے منی یک نبشتانکے کہ اے تاکبند آدینک ءِ 12می تاک ءَ چاپ و شنگ بوتا۔ آدینک یک تاکبندے کہ بلوچستان اکیڈمی تربت ءِ نیمگ ءَ چاپ و شنگ بیت۔ ما رویں اے نبشتانک ءِ نیمگ ءَ۔ قاضی ءِ شاعری ءِ تہا حسن و عشق ءَ ابید راجمانی، چاگردی و اخلاقی تک ہوں گندگ ءَ کاینت۔ آئی ءَ لس مہلوک ءِ درد و جیڑہ وتی شعرانی تہا جوانیں وڑے ءَ درانگاز کتگ۔ علامہ نیاز فتح پوری یک جاگہے نبشتہ کنت کہ ایک شاعر کا کمال یہ ہے کہ جو تاثرات اس کے دل میں پیدا ہوتے ہیں، ان کو الفاظ و انداز سے ظاہر کر دے کہ دوسرا بھی وہی کیفیت اپنے اندر محسوس کرنے لگے، اور اسی کا نام ذوق سلیم ہے۔ مبارک قاضی ءَ شاعری ءِ میدان ءَ وتی پگر و سسا ءِ ہزاری مرکب جوانی ءَ تاتکگ۔ آئی ءَ ربیتانی دامن اوں یلہ نہ دات و شاعری ءِ زید ءِ کوہنیں ندارگاناں اوں نوک کت۔ نوک نوکیں تجربگ دیمگ آورت۔ لچہ و دستونک دوئیں قاضی ءَ پہ وزمے کماتنت۔ ما یک برے قاضی ءِ ابرم و درشانداب ءِ جوانیاں یک کرا کنیں، آئی ءِ بنگپانی نیمگ ءَ نگاہے شانک دئیں۔ قاضی ءَ زندمان و گیدی ءِ زندگیں عکس جوانیں دابے ءَ پیش داشتگ۔ دستونک ءِ یک جوانی ایش انت کہ آئی ءِ تہا گیدی ءِ توامیں بنگپ جاگہ دئیگ بوت کن انت۔ دستونک ایوک ءَ مہر و عشق ءِ دامن ءَ وتی پاداں شہار نہ دنت۔ بنداتی زمانگ ءَ بلوچی شاعری گیش دستونکانی تہا مارا عشق و مہر ءِ گیشتریں سرحال و بنگپ گندگ ءَ کاینت۔ بلے سید، عنقا، کریم و عطا ءَ رند دستونک ءِ بنگپانی تہا شایگانی گندگ ءَ کئیت، چو کہ روزند، نیکراہ، چاگرد، زندمانی ءِ ہمک تک ءِ چست و ایر گندگ ءَ کاینت۔ شاعر وتی جبزگ و مارشتاں شاعری ءِ پارست ءَ تاں لس مہلوک ءَ سر کنت و ہمے شعرانی سان و اثر چاگرد ءِ روتگاں مسک ءَ شان کنت۔ چوناہا اگاں دستونک ءِ ربیت چارگ بہ بیت، تہ ایشی ءِ بنشت عشق و مہر ءِ بنگپانی سرا ایر انت۔ دستونک ءَ مدام عشق و مہر ءِ جبزگانی آسار ءَ گوات کت و دمینت۔ عشق و مہر دستونک ءِ ربیتی بنگپ انت، بلے قاضی ءَ شاعری ءِ نوکیں عہد ءَ اے ربیت ءِ پیشانیگ ءِ براہ روشنا کت۔ مہر یک انچیں بنی آدمی جبزگے کہ دنیا ءِ تہا چوشیں مارشت داروکے نیست کہ آئی ءَ مہر و محبت دوست یا وش مہ بیت۔ ہر یکے ایشی ءِ رنگانی تہا گار بیت۔ بنی آدمی زندمان ءِ سرا الم کجام نہ کجام وڑے ءَ ایشی ءِ سان و اثر کپنت۔ دستونک ءِ تہا عشق و مہر ءِ سرحال بنجاہی درجگے داریت۔ عشق و مہر ءَ ابید گوشے دستونک بے تام و ہوادگ انت۔ الطاف حسین عالی مقدمہ شعر و شاعری ءِ تہا نبشتہ کنت کہ اگرچہ اصل وضع کے لحاظ سے غزل کا موضوع عشق و محبت کے سوا کوئی اور چیز نہیں ہے، لیکن ہمارے شعراء نے اسے ہر مضمون کے لیے عام کر دیا ہے۔ و دگہ جاگہے نبشتہ انت کہ محبت کا وہ جذبہ جس کی بنیاد پر غزل کی بنیاد قائم ہے، اپنے مقصود و مدعا کے لحاظ سے گو غیر فطری نہ ہو، لیکن اس کا سنجیدہ ہو جانا یقینی ہے۔ عشق ءِ تہا جتائی، گند و گدار، بدنامی، بے وفائی ءِ کنڈگاں چہ مردم ءَ گوزگی انت۔ عشق مردم ءَ وتی رنگ ءَ رجیت۔ مہر بنی آدم ءِ زند ءَ وشبواں آتاریت۔ قاضی چی گوشی؟ مناں کہ تو جہان ءِ گلیں زینت ئے، بلے تئی بے بہائیں حسن ءِ ستا من کدی کتا؟ یا دگہ جاہے گوشی کہ زوراکیاں گبار کتگ مہر ءِ آزمان، امیت ءِ شپ مدام پہ بانگواہی ءَ زریت۔ حسن و زیبائی ءِ شاعر بزاں مبارک قاضی۔ مبارک قاضی ءِ شاعری ءِ وانگ ءَ اے گپ پدر انت کہ مبارک قاضی زیبائشت ءِ شاعر انت۔ آئی ءَ گوں گیدی ءِ زیبائیں ندارگاں عشق ءُ مہر انت، پمیشکا آ وتی شاعری ءِ تہا ابرم ءِ زیبائیں ندارگانی عکس کشی ءَ کنت۔ آئی ءِ شاعری ءِ تہا ندارگ سازی ءُ گواچن سازی جوانیں رنگے ءَ گندگ ءَ کیت۔ جنی آدم حسن ءِ شرتریں زیبائشت انت، پمیشکا قاضی ءَ وتی شاعری ءِ تہا حسن گوں جوانیں گالاں نازینتگ۔ منارا کشتگی گوں کارچیں دیدگاں، منا مدام گوں نکرہاں عذاب داتگی۔ یا کہ اے روچ اندرا چمیت پہ تئی تلائیں دیدگاں، اے ماہ ظاہرا بریت وتا گوں مہگران کن۔ یا کہ شیشمیں ڈیل ءُ بلوریں چم تئی، گیر کیت چیدگ منا ہردم تئی۔ پہ تئی بانوریں پادانی پدانی پولگا من ہمک درگاہ زیارت کت کہ دنیا یات کن۔ آ گوں بانوری کہیب ءُ ملگاں سمبہینتگ من دل ءِ منگیر کیت۔ دوبر زند بکشے وتی عاشقاں، پہ تو کئے وتارا وداری نہ کنت۔ ایوکی ءُ زبہری۔ ایوکی ءُ زبہری گوں بلوچ ءَ تاں ازل گون انت ءُ قاضی ءِ شاعری ءَ ایوکی ءُ زبہری ءِ تہا سرجمیں بلوچ ءِ چاگرد گندگ ءَ کیت۔ بیا دلگوش کن ات اے شعراں کہ ہر ساہ میتے، ہر جامگ انت کفن، ہر جون مانشے، قبرا پہ کئے کوچاں۔ یا کہ دیدگاں ہون رچانا کیت، زندمان چون ایر رچانا کیت۔ من تئی بے مہری ءِ ہیال ءَ کپاں، مہر ءِ نیمون ایر رچانا کیت۔ یا کہ ہتم زباریں زند پہ یک کشارے ءَ زریت، کدی پہ مچکدگاں گلیں بہارے ردیت۔ انچو ایرجیگ کتگ بے عمریں لاپ ءِ غما، عاشقا عشق نہ کنت، واک بھروسہ نہ کتا۔ من ہما تہنا سال ءُ کرنانی، کئے منی ہمراہ، کئے منی یار انت۔ نوں ما قاضی ءِ ابرم نویسی ءِ سرا نگاہے شانک دئیں کہ قاضی ءَ وتی شاعری ءِ تہا ابرم نویسی چون کتگ۔ ابرم ہر کس ءَ دوست بیت، بزاں نیچر ہر کسی دل ءَ کپیت۔ ابرم ہدائے قدرتانی دومی نام انت۔ ولیم ورڈزورتھ ءَ ابرم ءِ شاعر گوشگ بیت۔ انچو ماں اردو ءَ جوش ملیح آبادی، حفیظ جالندھری ءُ ماں بلوچی ءَ مبارک قاضی ہما نام انت کہ آئی ءَ وتی شاعری گوں ابرم ءِ رنگاں زیبائیں وڑے ءَ نکشینتگ۔ آئی ءِ شاعری ءِ تہا ابرم ءِ زندگیں عکس گندگ ءَ کیت۔ آئی ءَ گیدی ءُ ابرم ءِ زیبائیں رنگ ہبر پرماتگ انت ءُ آہانی اندیمیں دیم وتی شاعری ءِ تہا پدر کت۔ آئی ءِ شاعری ءِ تہا زر، تیاب، مرگ، باگ، پل، ماہ، روچ، استار، آزمان، شاگ، ساوڑ، شہر ءِ زیبائیں ندارگ بازیں جاہاں گندگ بنت۔ لہتے جاگہ پہ شبین ءِ دروشم ءَ، لہتے جاگہ پہ چہر ءُ چیدگ ءِ دروشم ءَ، ءُ چہ قاضی ءِ شعرانی دپترانی ناماں ابرم ءِ زیبائیں ندارگ سرکش انت، چو کہ شاگ ماں سبزیں ساوڑ ءَ، جنگل چنچو زیبا انت، چولاں دریا یل داتگ، آپ سماک ءَ جتگ۔ استار آزمان ءَ ترپنت گوں تہاری ءَ، آ ماہ درورار ءَ گشانی سرا نہ انت۔ یا کہ چراگ شہر ءِ درائینت، تیاب نزیک انت، بہ جزم قاضی کہ منزل سر انت، کنارا کیت۔ دگہ شعرے کہ اے کہ شنگ اتگ کیفے موسم ءِ رگ ءُ بنداں، یک گلاب ءِ پلے تئی مسکیں مہپراں است انت۔ ءُ پرشان انت چول تیابا نرم نرما، زرا تیلت گرابا نرم نرما۔ یا کہ گل ماں پوشاکاں انچو ڈولدار انت، چو کہ بہ بیت ماں کانچ ءِ کٹورا لاس شراب۔ کہ بہ سبزنت ترانگ ءِ روچ پل، کدیں زرد ءِ باگچہ ءَ ہمل۔ کہ بہ سبزنت ترانگ ءِ روچ پل، کدیں زرد ءِ باگچہ ءَ ہمل، منی چم ءِ میتگ ءُ ملپداں تئی غمانی ہور دردی بہ بی۔ یا کہ درد تہنا گوں بنی آدم ءَ بندوک نہیں، دور یک شانتلے پریادائیں اندازہ جتگ۔ گہگیری پگر۔ قاضی ءِ شاعری ءِ تہا گہگیری رنگ چہ بنداتی زمانگ ءَ گون انت ءُ اے شاعر ءِ کوپگاں ایریں مزنیں ڈبہے کہ آ راجی جیڑہ ءُ آنی گیشوار ءُ لوٹ ءُ گزرانی باروا وتی شعرانی تہا مہلوک ءَ سرپدی بدنت ءُ راج ءَ چہ ظلم ءِ تہاریں شپ ءَ درآہگ ءُ رژنائیں سہبی ءِ مستاگ ءَ بدنت۔ قاضی ءِ شاعری ءِ تہا مارا گندگ ءَ کیت کہ آ مدام ظلم، زباری، لٹ ءُ پل، ناحقیں کوش ءِ ہلاپ ءَ وتی توار ءَ چست کنت ءُ لس مہلوک ءِ تہا راجدوستی ءُ ڈیھ دوستی ءِ مارشتاں اوں پاد کنت۔ ہمے سٹ ءَ مبارک قاضی جیل ءُ زندانی اوں بوتگ۔ شاعری چاگرد ءِ تہا ودی بوکیں بدلی، چست ءُ ایر ءُ ناانصافیانی شونداری ءَ کنت ءُ ملک ءِ راجمانی جیڑہانی نیمگ ءَ ہوں لنکک شہار دنت ءُ اے گہگیری شاعری مارا بلوچی شاعری ءِ کوہنیں ربیتاں اوں گندگ ءَ کیت ءُ دری لبزانک ءِ تہا ایشی ءِ بازیں درور مارا دست کپیت۔ الطاف حسین عالی نبشتہ کنت کہ یورپ میں پولیٹیکل مشکلات کے وقت قدیم سے پوئٹری کو قوم کی ترغیب و تحریض کا زبردست آلہ سمجھتے رہے ہیں۔ خصوصاً ڈرامیٹک پوئٹری نے یورپ کو جس قدر فائدہ پہنچایا ہے، اس کا اندازہ کرنا مشکل ہے۔ اس واسطے شیکسپیئر کے ڈرامے، جن سے پولیٹیکل، سوشل اور مورل طرح کے بے شمار فائدے اہل یورپ کو پہنچے ہیں۔ گہگیری پگر یک اندری جوزگے ءِ نام انت۔ ایشی ءِ مول یک گہگیری پگرے ءَ گوں زند گوازینگ انت۔ بزاں چاگردی نابروبری، ظلم ءُ جورانی ہلاپ ءَ پاد آہگ۔ یک کتکار ءُ لائکیں ساچشتکارے ءَ دائما وتی جوزگانی سرا دسترسی بیت۔ آ وتی ساچشتی درشان ءَ گوں جوانیں وڑے ءَ کنت۔ گہگیری زردے ءَ گوں زندگ بوگ ءِ واہگ ءُ گہگیری کرد ءُ کارانی دوداں گوں دیما جنزگ ءَ اصل ءَ گواچنی زند گوشگ بیت۔ گہگیریں پگر ارواہ ءُ دل ءِ کشکاں پچ کنت ءُ اگاں دومی نیمگ ءَ چارگ بیت تہ کاسگ چٹی مردم ءَ چہ وتی نگاہاں دور دنت ءُ دنیا ءِ تژن ءُ شگان مردم ءِ سرا چو روچ ءَ ساہگ بنت۔ گوں یک پگرے ءَ اوشتگ ءُ تچکیں راہے گچین کنگ گہگیری پگر ءِ کشک ءِ توشگ انت ءُ سوبمندی ءِ نشان انت۔ بلوچی شاعری ءِ تہا گہگیری پگر ءَ وتی چیدگ دائما ایر کتگ ءُ اے دود تاں بنداتی روچاں گوں بلوچاں ہمگرنچ انت۔ شاہ ءُ حاکمانی دور بہ بیت یا برطانیہ ءِ نوک آبادیاتی زمانگ، بلوچ شاعراں گوں وتی لبزانی ہنجراں ظلم ءُ جور ءِ دیما دیوال مک کتگ ءُ ترس ءَ را وتی نوان ہچبر نہ کتگ۔ بلوچی شاعری ءِ گہگیری پگر ءِ دربرگ ءِ ہاترا دودمانی ءُ چاگردی راستیاناں گوں دیم پہ دیم بوگی انت، چیا کہ اے دودمانی ءُ چاگردی راستی کلیں تک ءُ پہناتانی آدینک انت۔ اے راستی شموشگ نہ بیت کہ وہدے تچوکیں کور ہر چیز ءَ گوں وتا بارت ءُ پدا باریں کجا لیپگ کنت، بلے دودمان وتا چرے ہارا ہر وہدا رکینیت۔ ایشی بنکی سوب ایش انت کہ گہگیری پگر ءِ واہوک نہ ایوکا گوں گہگیری پگر ءَ زند گوازینیت، بلکیں ظلم ءُ جبر ءِ تہاریاں وتی پگر ءِ زر ءِ ہارا دئینت ءُ رژنائیں بانداتے درکارنت ءُ آؤکیں پدریچ ءِ ہاترا راجدپتری ءُ دودمانی میراث ءِ سر کنگ ءَ یک جوانیں کردے دیما کارنت۔ بنی آدم ءَ را بدیں چاگردے ءَ رکینگ ءِ ہاترا گہگیری پگر ءِ واہنداں دائما قربانی داتگ۔ بلوچ شاعراں دائما دودمان ءُ ربیدگ ءِ رکینگ ءِ ہاترا گوں مزن جگری ءَ زند ءِ گرانیں چکاسانی دیم داشتگ۔ دہلی ءِ لچہ ءَ دلگوش کن ات کہ کول انت مارا چہ مرشد ءُ پیراں، دہلی ءِ نقشیں گواتگرا زیراں۔ من نہ تراں پہ کچڑو باگیں، اشتگ من نامانی حلب گنجیں، ماہ ءُ مالنج ماں دپرہیں کنجیں، یل کتن ناکام ءُ دلے رنجیں۔ بلوچ راجدپتر ءِ لبزانک ءِ تہا مارا چوشیں بازیں درور دست کپنت کہ بلوچ شاعری ءَ ظلم ءُ نگیگیں جاورانی وہدا وتی پگر ءِ درانگازی وڑے نہ وڑے کتگ۔ وہدے کہ پرنگی ماں ماتیں ڈیھ ءِ زرا مان رچنت تاں ہمل جیئند وتی گہگیری پگر ءِ درانگازی ءَ کنت۔ وہدے آ ہمل ءَ گوں آہاں سانگ ءِ کنگ ءَ گوشنت تاں آہانی پدریچ ءُ ربیدگی زند ءَ ایر جنت ءُ گوشیت، اے ہبر غیر انت، کش وتی شاگ ءِ ننگرا، اے ہبر عیب انت چہ منی نازاکیں سرا، جن پرنگانی ہمل ءَ پسند نہ بنت، وت گوشے حق انت، چک گوشے حقی پڈل انت، جن جہود انت ءُ مردش بے دین ءِ کاپر انت۔ دیم شودنت ءُ نے خدائی نام گرنت، پشکش لک انت و ناپگانی کنڈش در انت۔ اہدی شاعری ءَ کہ ما وانیں تہ آئی ءِ تہا بلوچ ءِ انگریں زندمان ءِ پدریں عکسے مئے دیما ودی بیت و پہ مردم ءَ اے اٹکل جنگ گران بیت کہ بلوچ ءِ زندمان ءِ سارت و گرم چون گوستگ انت۔ اے ردا بلوچ زالبول ہم پشت نہ کپتگ۔ آہانی پگر و سکینی مارشت جیڑگ کرزیت۔ بالاچ ءِ مکہیں مات چے گوشیت؟ آ مرد کہ میاراں جلنت، نیمروچ ءَ نہ وپسنت کلاں، دوست و شرسریں گراں ملاں، سیری منہاں سارتیناں، دوستاں گوں زباد مالیناں۔ و ہمے پگر دیمترا انگتا آس شان بیت۔ گوشیت، آ مرد کہ ہونان گرنت، انگار چہ زالان کننت، بیزار چہ چکان کننت۔ دگہ نیمگے ما کمبر ءِ مات ءِ مارشتاں گنداں کہ چے گوشیت، میر کمبر و سبزیں سگار، زہما جن و ناما درار، نام مسترانی نوک بیت، قبر پیرک ءِ امبوہ بیت، گرگندلی توکے مرے، شیرت حرام انت بچ منی۔ گاگیری شاعری ءِ گاگیری پگر ءِ دیما بروکیں شاعراں دائما ہمے مارتگ کہ اگاں مرچی جور و ظلم ءِ دیما سرا جہل کنگ بوت، اے سرجہلی پہ دائمی ہاترا برجاہ مانیت۔ مبارک قاضی یک بنی آدم دوستیں شاعرے ات۔ آئی ءَ گوں وتی لس مہلوک و ماتیں زمین ءَ مزنیں مہر و واہگے است ات و ہمے کشک ءَ آئی ءِ ورناہیں بچ ڈاکٹر کمبر مبارک ءَ ہوں وتی سر ندر کت۔ مرچیگیں تیز رواجیں وہدا ہر یکے وتی جند ءِ نپ و پائدگ ءِ باروا چہ درستاں پیسر جیڑیت، بلے قاضی ہمک گاگیری شاعری ءِ تہا وتی زمین ءِ، وتی ہاک، وتی راج ءِ گپا جنت۔ منا بسوچ و ہاس بدے، من ظلم ءِ انگراں بجن، منا گوں پاہوا بدرنج، اے زرد ءِ واہگ انت منی۔ ہمے پہ من ہزار گنج، پہ راج ءِ ہاترا مراں۔ دگہ جاہے گوشیت، گواچن، یک نظمے کہ تو منا را ہزار رند ءَ پاہو بدے، سوچ و قبرا بکن، من مراں ہاک باں، پاد کایاں، پدا راستے نہ گوشاں۔ یا کہ آئی ءِ دگہ نظمے کہ وطن کہ کرناں چہ آدمی ذات ءِ زند ءِ آزادی ءِ نشانیں، وطن کہ ایمان و مہر و مذہب، وطن کہ ہر راج ءِ شرف و شان انت، وطن کہ انجیل، وید، گیتا، زبور، تورات یا قرآن۔ ہمے رنگ ءَ قاضی ءِ و چوناہا چاپ و شنگ بوتگیں گیشتر کتابانی تہا گاگیری شاعری جوانیں رنگے ءَ گندگا کیت، بلے آئی ءِ شاعری ءِ دپتر ہانی منی ماتیں وطن ءِ تہا جن پہ کلو آپس نہ بیت، منی قبلہ، منی کعبہ، گوادریں زند ءِ ابیتکیں راہسر، گوادر ءِ بانداتیں موسم، جہد ءِ سفر، کوہنت بلوچانی کلات، بالاچ، ہچ مگوش، آجوئی ءِ چراگ، بلوچستان نمیران انت، تنیگا دم نہ برتگاں، مئے وطن، نمیران، سوردپیں بام، ظلم ءِ کساس، مات و گلزمین، ہانی منی ماتیں وطن، جہد ءِ بیرک، قلم شرمندگ انت، اشتری پریات کنت و درآمد وانگ کرز انت۔ قاضی ہیال و وابانی شاعر۔ واب ہمک بنی آدم گندیت۔ لہتے مردم واب انت و واب گندیت و آگہی ءَ واب گندیت۔ قاضی وتی زند ءِ جتا جتائیں تک وتی وابانی تہا گوپتگ انت۔ آئی ءَ چہ دنیا ءِ چست و ایراں گستا وتی جتائیں وابانی دنیاے ٹہینتگ۔ شاعری ءِ تہا واب اشکام و تاہیر ءِ چیدگ لیکگ بنت۔ شاعر وتی وابانی تہا انچو گار بیت کہ چہ دنیا ءِ غم و اندوہاں وتا یک کر و گستا کنت۔ آ وابانی تہا ناسرجمیں واہگانی سرجمی ءَ درگیجیت۔ ہیال ءِ بزاں امیجنیشن ءِ باروا الطاف حسین عالی ءَ درائینتگ کہ یہ ایک ایسی قوت ہے کہ معلومات کا ذخیرہ جو تجربہ یا مشاہدہ کے ذریعے سے ذہن میں پہلے سے مہیا ہوتا ہے، یہ اس کو ترتیب دے کر ایک نئی صورت بخشتا ہے اور پھر اس کو الفاظ کے ایسے دلکش پیرایہ میں جلوہ گر کرتا ہے جو معمولی پیرایوں سے بالکل یا کسی قدر الگ ہوتا ہے۔ تخیل کا علم اور تصرف جس طرح خیالات میں ہوتا ہے، اسی طرح الفاظ میں بھی ہوتا ہے۔ قاضی ءِ ہیال ءِ زمین سرسبز و آباد انت۔ آئی ءِ ہمے ہیال ءِ نازرکی انت کہ آئی ءَ چہ آئی ءِ عہد ءِ شاعراں جتا کنت۔ واب و ہیال ءِ شاہگانی شاعر ءِ شعری قد و بستار ءَ مزن کنت۔ الطاف حسین عالی دگہ جاگہے نبشتہ کنت کہ ہمے کتاب مقدمہ شعر و شاعری ءِ تہا کہ یہ قوت جس قدر شاعر میں اعلیٰ درجہ کی ہوتی ہے، اس قدر اس کی شاعری اعلیٰ درجہ کی ہوگی، اور جس قدر یہ ادنیٰ درجے کی ہوگی، اسی قدر اس کی شاعری ادنیٰ درجے کی ہوگی۔ یہ وہ ملکہ ہے جس کو شاعر ماں کے پیٹ سے اپنے ساتھ لے کر نکلتا ہے اور جو اکتساب سے حاصل نہیں ہو سکتا۔ قاضی ءِ شاعری ءَ کہ مردم وانیت تہ ہمے سما بیت کہ نہ گوشئے قاضی ءَ شاعری کتگ، گوشئے آئی ءَ کرافٹنگ کتگ، آ یک سرجمیں ازمکارے۔ سرمتابیں فکر و سرتابیں خیال، گوں جننت یاتانی زگریں مارگاں، آس درکیت چہ دل ءِ اوپارگاں، پہ تئی امیت ءَ گوزان انت ماہ و سال۔ یا کہ تئی خیال بہ بیت سبز کشت ءِ بازارا، نہ لوٹاں ہور و تہوراں بہشت ءِ بازارا۔ یا کہ جنت منی امروز ءِ دنیا منی وابانی، تو بیا کہ پدا سبزنت اندام گلابانی۔